اتي أبرمز قوار التفتر هاقراو بحري امنتن متممانن بغليل زفتر قليل سرح يكونن اشنباي والكسب هاقراتون نحاد حدن زنبرن حاد حد متمانن معاسن بغامين سلمنتين كم زفرارس لو بوليتيكا كلتات عالمنا روي ابنت كتكاسيكال ابزعلف اوارح اب عالمنا بزلعال خبيل وطرتات فتيرو خابزول لحده قد هاقر انصار كالا هاقر زنبرن السرالفان حد حد متمانن كفرس معزابنايو بغليل ابنت امريكا مسقال هاقرات اوروبا نيجان كمونا ماكلاي مبرغان قال هاقرات افريكان نويح عمتات هانيت توزنحت حيال متأمان بسري راديكال زخونة بوليس دونالد ترامب بحاتير جيزة هادش دش كبلن قالي دما سنكلكل كبلنا نعزو زلنام نابنت يبل حدا سينيرني عالمنا تنتاني بريزيدنت بوتين امريكا فتسيمو اهمنو منيو زناي كلتياتن امنتا زفرارسو دما كبريزيدنت جورج دبليو بوش داميركا كلينتون اوبامان بايدن داميركا كساحج زلو بريزيدنتات نتزايمت من عناو تراخب تتصعود سبات مخانوم يقلتو ازي نراشا ترايزي كوانا ناي تشاينا توموكورون بتمتاسال زرق قداي كوينو تهجي بتعام اقريم زرقنا تن ابزحالف عسرتات عمتات ابلالا امريكا حيال زمدنان امنتن يحجرن سنة حقرات اوروبان قلا حقرات ايشان كي ترفا ابلالا امريكا زتسنحن حيال امنت كفرسن ابزلا عالم ترطارن زيمت امان درجة بتسحني ركبام ر قالين هاقرات اوروباس ناب تشاينا قصن كي سلفا زترات ارمخانو نايس بين قداي كم ابنتنا تقصو زغلصونا لو فلاي بريزيدنت بوتين قنا قدمون ايامنوم نيرو لو مدما بزل على درجة زي امانو مخانوم كرداء تقديد لهم اذن كالوت عبيت قداياتن ابرسنا تسكيمنا نحنا ايرتراين كنقرابتنا كن امنوم نخيل داب زبر زعبا ماتيو زرالم زدالو صعفالو سعيد محمد قربالكمي مكتالكم بلايك جمهور ندابلكم سناي مكتال داتمنخو بغتا نفتح السلام ጉዳይ ጋር እንዲያያዝ ማድረጉ ወደፊት የባህር በር የማግኘት እድላችንን የበለጠ ያጠባዋል የበለጠ ሩቅ ያደርገዋል ያበላሸው ከሚያነሳው እንደውም ባያነሳው ይሻል ነበር በእውነት በጣም ያበላሻቸው ነው አሁን ጎረቤቶቻችን ሁሉ ጊዜ በስጋት እንዲያዩ بتدقاقم خمنا الزخاخرو نحنا ايرتراين اولكسب زي كونا ابتكالن تكالاو اسراران هاجر كن امن يزلنام بولكسبات زفتر وعلي يخون زمدنا زي كونا بهزبي ويوكل تهزب التسرة وعلاتن متأمان من زفتري نبار السلام زفتر كن برسن هنا ينام ابزغونة هاجر عجا هزبن هاجرن زوستنو اتم لهمت نحبرة السب وي اركانات حبرة السبينا هزبن بلو ابقود داي بوليتيكا وسانتات مبر بزعبا ناي هاجرن عالماوي وي اهجراو زمدناتاتن كل زيغا دمص بمهباي كونن زمدنا زفترن زفرسن كاب كل تحبرته سبتواصو كيلاتات وزحنا زحقفن اب ميريتوكراسياوي وي بقعت مسفرت زغبر وكلناي بزعبا ناي حزبن هاجرن قديات ناي حبر وسان خبز غبوم ازس دحاني يصنحلنا ناب كال زعبا خيوزنام نابتي قند زعبانا مسملسغن هنا ايرتراويان مس غرابتنا بحفشا مس ايثيوبيا دما بستفرالي كن امنوم نخلون زبل حتى زبزح ايرتراوي انتاي لخم زملس كمت نغريو نمكات اخواننا غنا ابزحلف سومنات نحاده وري ايثيوبيا بوليتيكانيا لدتا يالو كاب تزاربو عبنت بي مبغس غيرنا نزازل علنا زعبا كنسفح خنفتن لدتا يالو مالت حدا خابتم قند صر ايرتراو هاغراو مننت صر ناي ايرترا لولاونت كم زنبرن بقداي بحر دما حدا خابتم وانا تحلقنا ايثيوبيا عندنت ايرترا زتقاللت نيرو دغنا ابزحاله فقنا نقداي ابي احمد نبحر امريكا تزكايدو زلو بروباغندا بتري كقومه تعذبنايم كابتا لدتو عباي زربا زور وراغنا زابي بزعبا مونان افدغ بحر اندابله زغبرو زلو بروباغندا صباح نغو ولا ناي بحر تتقامنت وي اكسس نخيبونان فصيمم كم زي امونان زغبر حدغنيا صعبين كلو وي خبل تزاربو حقيو زيا نخل ايرتراو حربنياو زيغا لبت قوت الزعبام دغنا تقداي ناي بحر افدغ طراي زي كونه مالت بتابا امتيو زلو بروباغندا طراي زي كونه كاب اليتات تغارون اورومان غلقون طارو اليتات امحارن زفترو ناي صوصواي ترخاتاتون نيرتراويان ابلعلي ايثيوبيا بحفشا ابلعلي غلي اليتات تغارو دما بستفله فتصيم كخت امنوم كم زي كالن زغونا مسغورا بتزكا زمدنا
بزلعالة تنقع خرأز قبون بوغن إيرترا يخون قرابتنا زكاية تعبتناس هزب زي فولتون بوغعن بقولت أنتن زي قلت انزمدنا فرس مخانو كسمورو ليز قبام أبتقراي وحداز زي كوني إليتات نحنا اتغندت سلاينا إسياز زي كونه ኤርትራውነትን ይዝብሉ ሲዶ ኢንተሌክቹዋል ቀለም ቀመሳት አለው ደርጋው ለንተና ትግራይ ድንክታት ውድባት ጸረ ኤርትራው ሀገራው መንነት መርገዝ ዘለወን ዞም በስልት ሓደ ቋንቋና ሓደ ባህልና ንሕና ተዛረብት ትግርኛ ዝብሉ ናይ ስልት ዝብ ዝኾነ አካይዳን ትግራይ ብዘይካ ወገን ጽንተትን ዝኾነ ከምጻላ ዝኽእል ፍረ ይብሉን እቲ ተጋሩ አንጻር ረብሓን ድሕነት ህዝቢ ትግራይን ከቢድ ናይ ህላው ሓደጋ ዝፈጥሩሉ ዘለው ድማ بعلم زم زتقصناهم أبدتات إليتات تجاريهم تجاري نزلوا جيوبوليتيكا وبوتا مس إثيوبيا دلدل نايكو طباخينا زيادة خطر بمخالة نيرام زجنا نلولا ونتن جزاتا وحدنا هزب المريت الماينا كباب نيرترا أمينا أخبرام السرحيو إبحك دما حيال أمنتن مكبر انتزفتر لك أخمتي كابشودن نروي وي جرمن سويز وي جرمن هولاند كومون مول إيروبا كتاعت تغطوات زحتك زيبل كان جنا هجراو لولاونتن حد هجرات تخبابير كان دوبات نابترقم زيبلو متأمان بمفتارن كسر حالهم تخال نيرو دوانا كمزا لدوتا ايالو بترزة انقاكم إثيوبيان بحفشا تقارو دما بستفلي زانا هجراو مننت إرتران مفراسن بحر إرترا مقوماتن زكايات عناو ترغتاتن وزحنتنا مفراسن نتغم حاسين زمك خسنيتنا انت تصارنتنا كتراسو تكايدو كنت فتنتات ابلع لكم فتسيمك امنت كم زيلو تراي زي كونه ولا نتات تقامنت بحرون كي ترفه كمزا لدوت الزبلان زي امن تخلا غوربيت بغليلو زمدنا نمحداس كبيد بخانو بغنساب يدلي كمتي بترغاغام نغلصو دما هغراو مننتنا بدمنا يعصمتنا انت فترنبر بمديره حدرات اكتيفيست فتراي كونن وتا هغراو مننت هغراو بحر إيرتراوያን أبرمت قوار تفترنبر بتكابوست وهابدنا عدل هينبرن إيرتراو هغراو مننت مفتار أبستخف لخبيد واقع إيرتراوያን دمنا نحارنت إثيوبيا بحفشا نهلاو تقارون كي ترف بمسوات إيرتراونت كم تفترن زهجي تقراي قوانقوا أخت عقبنا بإثيوبيا بوليتيكا وبوتا أخت حستقبر بخبيد مسوات إيرتراو مننت مخانو كسمرو لي قبام ስለዝኾነ ድማ እቲ ኤርትራን ህዝባን ምስ ጎራበታ ተካይዶ ዝምድና ብዝለዓለ ጥንቃቐን ትኩርነትን ዝግበር እምበር ብውልቀ ሰባት ተሓቢኻ ብጸላም ሓጎብጎብ እንዳበልካ ዝካየድ ዝምድና ነባር ክኸውን ከም ዘይክእል ሕሉፍ ታሪኽናን ተመክሮናን እኹል መለበሚ እዩ ወድዓንኩም ሰላም ኣብ ዞባና ይንገስ ማቴዎስ ዘላለም የጊዜ ጉዳይ ካልሆነ የቀይ ባህር ማህበረሰብ አባል መሆናችን የማይቀር ይሆናል ይህ የብሔራዊ ፍላጎታችን በሰላማዊ አኳኋን እንደሚሳካ ተስፋ እናደርጋለን። ክቡራትና ክቡራን አሁን ያለው የውጊያ አውድ በጦር ሜዳ ጥይት ከሚተኮስበት ፍልሚያ በላቀ ሁኔታ በስነ ልቦና ጦርነት ወይም በሳይኮሎጂካል ራስ መንገሻ ተጸውዑም መሬትናን ካበይና በይት ወይለም ተሐቲቶም ክነግረካ مزراب زي طرفون مزار ولا لا مريتنا بعد ما يكون ما اخذ هاجريه مع عزام دمرت يوم راس مجلشات تصوي مريت تطيقهم سلا مريت شعوتي مستورره شعبيه مستورره شعو حاجه هو مريتنا بعد ما اخذ لهم انا حرشان يري في برخه فلطي عنه بعلي شرار حرشان يري بعد منيش شيء تلو تسنه مريتنا ايوه بعد ما يكون تسنه هستقار مسخاب العي خنبر تسنه ما يغيب تلكاي ويتاني بياسكلا سنه وجه شيء طويل كلهم تقارتوا كلهم مخنياتهم حارسوا يطلعوا ابي رسو تسنه ملاليخ مستاليان طريرو كله مسحابه امود داتا طاليان كغوبن مسكده او رخيوا ني تسنه لبعت مريتيا زينا بيدين تبله وامرم لاش كو يزيد انا تግራይ ናይ ኢትዮጵያ አይደለም بتعم تقاصيلو تناديدو ግን ሓንሳስ ዓለም ህሊቲ በቃ ኤርትራ ናይ ቤና ተጠሪና ሒዛ መረምላሽ ንመለሊክ ፀውዕን ሃፀይ መለሊክ እዛ ተሰነት በሃዚ ኣቦታ ፀውና መውዓደ ጋስሲ እናሞ ኣካሪዮን ለሰራይ ክኸፍል ኢሉ ሰብኣይ ከዓባላን ተኸረንተ ኣትይዎ መለሊክ ሕራይሉ ኣካሪዩ ሓይሉውን ይውሉ ተኻሪ ግብርና ከፈለ ይነብር ነይሩ ጣልያን ተሰዕር እንግሊዝ መፀ
እንግሊዝ ገዲፍ ወስልስ ምግባርና ትግራይ ገዲፍ ወስልና ፍተራት ሆነ አሞል ገዴ አይታንፈዴ ማቢናይ ማቢና አይታንፈዴ ለከደሞ ቢና አይታንፈዴ ለሐል መዳፊና አይታንፈዴ ማቢናይ ናበሌ አይታንፈዴ አባያ አምቢሌ አይታንፈዴ ሰሄዳይ ረባ አይታንፈዴ እንኪሳይ ሙዳ አይታንፈዴ ማቢናይ ናበሌ አይታንፈዴ አባያ አምቢሌ አይታንፈዴ ሰታናይ ሰሆሌ